अस्सलाम वालेकुम। सबक 12 की पार्ट नंबर 2 के चलते हैं मीरों के दरबार की तरफ। सभिनी मीरनि जी पुठियां ख़िदमतगार खड़ा, ख़िदमतगार, सब मीरों के पीछे ख़िदमतगार, जन खे तरारियूं ऐं दालियूं हुयूं और तलवारें और ढालियें थी, से अच्छियूं पोशाकूं पहिरे बीठा हुया। वो अच्छी पोशाक पहन के खड़े हुए थे। हर जाइ सफ़ाई ऐं सुथराईअ में बेमिसल हुई। हर जगह सफ़ाई और सुथराई में बेमिसल थी। مان ڀائيندو هوس ته هندستان جي ڏيهي راڄو، मैं समझता था कि हिंदुस्तान के देसी राजू नवाब, राजू नवाब امير امرالله، امير امرالله ۽ سندس عهديدار ۽ خدمتدار بيبي ڪندر جڪڙيندڙ ۽ پوشاڪون، ان के عहदेदार और खिदमतदार भेड़ के रिज़्क़ और बरकत की पोशाक के قيمتي هٿيار ۽ ٻيو سامان، قيمتي هٿيار ۽ ٻيو سامان سڙو ڳالهائيندا آهن۔ قيمتي هٿيار اور دوسرا سامان بهتر زياده استعمال ڪرتي هين۔ پر کين صفائي ۽ نزاڪت لاء گهڻو قدر ڪونهي، ليڪن ان ڪو صفائي اور نزاڪت ڪي ليي زياده قدر نهين هي۔ ڪيترائي هندو راڄن جي درٻار ۾ مون ڏٺو هو ته زري ظريفت، سون ۽ جواهر جو گهڻو ڏيک گهڻو هو. ڪتني هي هندو دربار ۾ مين ني ديکا ٿا ڪه زري اور ظرفت ڪي سوني جواهرات ڪي نمائش زياده ٿي. زياده ٿي. ميرن پر منجهن ميرن جي درٻار ۾ صفائي واري ڳالهه ڪانه آهي، ليڪن ميرون ڪي صفائي والي بات نهين هي. ميرن جي درٻار ۾ صفائي سٿرائي هينئر ڏسي مون کي تجمل وٺي ويو. ميرون ڪي دربار ۾ مين ني صفائي سٿرائي ديک ڪي مجهي عجيب محسوس هوا. جڏهن مان درٻار ۾ صوفي ۾ آيس، جب مين دربار ۾ آيا، ته مون تڏهن سڀ ميرن مون کي اٿي گڏيا. سڀ مير مجهي کڙي هوڪي ملي. مون کي مير ڪرم الله ۽ مير مراد خان جي ڀرسان ويهاريو. مجهي مير ڪرم علي خان ۽ مير مراد علي خان کي برابر ۾ بٺايا. پوء مون سان فارسيء ۾ گفتگو ڪرڻ لڳا. ڦر مجھ سي فارسي ۾ گفتگو ڪرني لڳي. پهريان خوش خيرعافت پڇي، پهلي خوش عافيت پوڇا. پڇا منهنجي گهڻي مرحبا ڪيائون. مجهي خوش آمديد ڪها. مير ڪرم علي خان مير مون کي چيو، مير ڪرم علي خان ڪها مجهي ڪها ڪه توهين اسان جا خاص مهمان آهيو، آپ هماري کي خاص مهمان هين، توهان جي لاء هر چيز موجود آهي، آپ ڪي ليي هر چيز موجود هي. مٿيون سموريون بيان ڏيکاري ٿو ته سنڌ جا حاڪم مير ڪيڏا نه سڌريل ۽ نيڪ خاصيت ۽ صفائي ۽ سٿرائيء وارا هيا، جو يورپي عملدار ۽ ٻيا ڌاريا به سنڌ جي تعريف ڪرڻ مان نه ٿا ڊڄن. موجوده بلا سارا بيان ظاهر ڪرتا هي ڪه سنڌ ڪي حاڪم مير ڪتني هي ترقي دافتيا خاصيت اور صفائي سٿرائي والي ڪي يورپي آفيسر اور دوسري ڀي غير ڀي ان ڪي تعريف ڪرتي هين ڪرتي ٿي.